واهي پانڌي ۾ گورک اسٽيشن جي فنڊن مان مبينا ٿيندڙ ڪرپشن مقامي ماڻهن کي روزگار جي اجازت نه ملڻ ۽ بنيادي سهولتن جي کوٽ خلاف سياسي سماجي اڳواڻن احتجاجي مظاهرو ڪري نعري بازي ڪئي. لياقت کوٽائي، وقار مستوي، لياقت رستماڻي ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته گورک سنڌ جي واحد تفريحي ماڳ آهي جنهن کي چونڊيل نمائندن ۽ اٿارٽي هٿ وٺي تباہ ڪري ڇڏيو آهي. انہن چيو آهي ته گورک ہل جي فنڊن مان اربين روپين جي ڪرپشن ڪئي پئي وڃي جنهن ڪري 30 سال گذرڻ باوجود اتي بنيادي سهولتون، پاڻي، بجلي ۽ روڊ سميت ڪنهن به شيء جو نالو نشان ناهي. انہن چيو آهي ته گورک ايندڙ سياح روزانو مايوس ٿي واپس وڃن ٿا جيڪي ٻيهر گورک گھمڻ نٿا اچن. گورک تي مقامي ماڻهن جي روزگار تي پابندي سبب گورک ويران پيل آهي، ريسٽورنٽ ۽ هوٽلون آهن. انہن مطالبو ڪيو آهي ته گورک تي بنيادي سهولتن جي فراهمي کي يقيني بڻائي وڃي ۽ اربين روپين جي ڪرپشن جي نيب کان جاچ ڪرائي وڃي.